ئەگەر ئورۇس بولمىغان بولسا، بىز ئاللىقاچان كەتكەن. بىر. ئىككىنچى، بىزنىڭ ئەڭ يامان يېرىمىز ئوقۇمىغان مىللەت. قاپقارا. دوست بىلەن دۈشمەننى بىلمەيدۇ، ئارىمايدۇ. بىر ئادەم ئەسسالامۇئەلەيكۇم دېسە، ئىككى سىيرا ھەممىسى ئېتىۋېتىدۇ. شۇنىڭ بىلەن كەتتۇق، بىرلىك ئىتتىپاق بولمىدى، كەتتۇق دېگەن كەتتۇق. ئوقۇمىغان ئادەمدىن زادى بىردەم يېرىدە ئولتۇرغىنىمۇ بولمايدۇ. رەسۇلۇللانىڭ ھەدىسى باركەنغۇ، سەن ئىلمىي ئۆزۈڭدىن ئىلاجى بولسا ئۆزۈڭدىن يۇقىرى ئادەم بىلەن ئولتۇر. ئىلمىي جەھەتتىن، ھە؟ ئاشۇنىڭدىن پايدىلان. كۆردۈڭمۇ؟ ئوقۇي، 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 گەپ تۈگىدى. مۇشۇ كۈنگە قالدۇققۇ بىز ئەمدى. مانا خىتاي بىزنى مۇشۇ كۈنگە مەجبۇر قىلدى، ئۆزىمىزمۇ قىلدۇق. بىزدە ئەگەر كامال پاشادەك بىر ئادەم كەپ قالغان بولسا نېمە بولار ئىدى؟ بىر ئادەمنىڭمۇ قولى يەتمەيدۇ. بىزدە ئىمىن بۇغرا چىقتى، مەخسۇت ئەپەندى چىقتى، ئەيسا ئەپەندى چىقتى. ئۈچ ئادەم نېمە بولدى؟ ئۈچ ئادەم سەي بولمايدۇ. ئونلاپ، يۈزلەپ بولۇشى كېرەككەندە، دۆلەت ئىشى دېگەنگە. بۇ بەش ئادەم، 10 ئادىمىڭىز دېگەن ئۇ بىر يەرمۇ قىلمايدىغان گەپ. كۆپچىلىك ھەممە يەردە قايناپ تۇرۇش كېرەك. مانا ئەھۋال قالدى. قانداق قىلىمىز؟ ھە دېسە، سوۋېت كونسۇلى كىرگۈزۈپ ئالغان. كىرىپ ئېڭى قەدىمى پاسپورتىنى يېۋاتقان.